بلوچستان ءِ شہر کوئٹہ ءِ ہواری ءَ کچلاک، بارکھان، سبی، مستونگ ءَ پدا ہور بوگ ءَ انت۔ یات بہ بیت کہ ہورگواری ءِ سبب ءَ بازیں دمگے تباہکاری ءِ آماچ بوتگ انت ءُ انگت تک بازیں جاہے ہور بوگ ءَ انت۔ انتظامیہ ءَ را ہم دلگوش بوگ ءِ کڈنی دیگ بوتگ۔ ہمے وڑا لہتے جاہ ءَ تیز ءُ لہتے جاہ ءَ ہلکا ہور بوگ ءَ انت۔ چہ بازیں ہورگواری ءَ بارکھان ءُ کچلاک ءِ دمگ ہم آپ ءَ بڈتگ انت۔ ڈپٹی کمشنر کوہلو قربان علی مگسی ءَ گوں وتی ٹیم ءِ ہمراہی ءَ گشت جتگ ءُ شہر ءِ حال معلوم کتگ۔ آئی ءَ گوشتگ کہ دمگ ءِ مردماں ریلیف دیگ ءَ انت دانکہ لس مہلوک اڑ ءُ جنجالاں چہ کمے آسودگ بہ بیت۔ بازیں ہورگواری ءِ سبب ءَ کلی سردار فیروز خان زرکون دمگاں ہم بازیں گس کپتگ انت ءُ آیاں تاوان بوتگ ءُ سجہیں شپ ءِ ہورگواری ءِ سبب ءَ بازیں کوہنیں گس ہم کپتگ انت ءُ کشت ءُ کشار ہم زوال بوتگ انت۔ محکمہ موسمیات ءَ 18 تاریخ تک ہور بوگ ءِ گمان ہم ظاہر کتگ۔ وش نیوز، بلوچستان۔